ڈیرہ بگٹی ءَ نامزد امیدوارانی واستہ سیکیورٹی ایڈوائزری شنگ کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ڈیرہ بگٹی اظہر شہزاد ءِ نیمگا چہ شنگ بوتگیں ایڈوائزری ءِ ردا ڈیرہ بگٹی ءَ چہ قومی ءُ صوبائی اسمبلی حلقہانی واستہ نامزد ءُ امیدواراں کڈنی دئیگ بوتگ کہ انوگیں مچ ءِ ہورشاں ڈیرہ بگٹی گیس پائپ لائن ءُ سبی تراک ءِ تناظر ءُ چیریں رپورٹزانی روژنائی ءَ سرجمیں امیدوار وتی درستیں گچینکاری ءِ چست ءُ ایراں بدار انت۔ سرجمیں امیدوار ناوشی ویل ءَ چہ رکگ ءِ ءُ جاور ہال ءَ نارمل بوہگ ءَ داں محتاط بہ بنت۔ ڈیرہ بگٹی ءَ نامزد امیدوارانی واستہ سیکیورٹی ایڈوائزری شنگ کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ڈیرہ بگٹی اظہر شہزاد ءِ نیمگا چہ شنگ بوتگیں ایڈوائزری ءِ ردا ڈیرہ بگٹی ءَ چہ قومی ءُ صوبائی اسمبلی حلقہانی واستہ نامزد ءُ امیدواراں کڈنی دئیگ بوتگ کہ انوگیں مچ ءِ ہورشاں ڈیرہ بگٹی گیس پائپ لائن ءُ سبی تراک ءِ تناظر ءُ چیریں رپورٹزانی روژنائی ءَ سرجمیں امیدوار وتی درستیں گچینکاری ءِ چست ءُ ایراں بدار انت۔ سرجمیں امیدوار ناوشی ویل ءَ چہ رکگ ءِ ءُ جاور ہال ءَ نارمل بوہگ ءَ داں محتاط بہ بنت۔